السلام علیکم دوستو، امید کرینداں کہ سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ دوستو، اڄ جیڑھی ہے نا، ہک خوشخبری ہے۔ کیڑھی خوشخبری ہے یوسف؟ ہاں؟ کیڑھی خوشخبری ہے؟ پیسے؟ ہاں۔ کتھوں کڈھوایا؟ بینک چوں۔ دوستو، اڄ ماشاءاللہ ٻہوں خوش ہاں تے تمام دوستیں دا شکریہ جنہیں ساݙی سپورٹ کیتی ہے۔ تے ماشاءاللہ اڄ جیڑھا نا ارننگ اساں کڈھوائی اپݨی۔ ویسے 24 تاریخ کوں آ ڳئی ہے تے اپݨا اڄ میں کہ تہاکوں ݙکھا گھناں تے ہاں، ڳݨا یوسف، توں ڳݨ کے ݙسیسیں کتنی ارننگ آئی ہے؟ ہک۔ ہاں۔ ݙو۔ ہاں۔ ترے۔ ٹھیک ہے۔ چار۔ پنج۔ ٹھیک ہے۔ چھی۔ ہاں۔ ست۔ اٹھ۔ ہاں۔ نو۔ ٹھیک ہے۔ 11۔ اچھا، اڳوں تے؟ 12۔ ہاں۔ 13۔ 14۔ ٹھیک ہے، ویور ݙیکھ گھنو، یوسف چوکھے ہن ٹوٹل ابو؟ ٹوٹل۔ ہاں، سارے چوکھے ہیں نا؟ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 11، 12۔ بس؟ اچھا، بݨا انہیں کول۔ تے دوستو، اڄ ٻہوں ہی خوشی دا ݙیہاڑ ہے ساݙے کیتے، کیونکہ کافی ݙینہاں توں محنت کریندا پیا ہاسے تے اڄ اللہ دی رحمت تھئی ہے تے یوسف خان اڄ پیسے ڳݨدا ٻیٹھے، ماشاءاللہ۔ تے میں وی اپݨا جیڑھے نویں یوٹیوبر ہن کوں آکھساں کہ تساں رات ݙینہہ محنت کرو، اپݨا ڈیلی ورک کرو، یعنی کہ ویڈیو اچھی بݨاؤ، اوندا ٹاپک اچھا ہووے، ٹائٹل، ہیش ٹیگ تے ٹیگ اچھے ہوون۔ تے تساں یعنی کہ میں ہݨ اپݨا ولاگ والا چینل بݨایا، تساں ݙیہدے پئے ہوسو، اوندا ویوز اچھے آندے پئن۔ ہک تاں جیڑھا نا میں آئی فون گھدے، رزلٹ اچھا ہے اوندا ماشاءاللہ۔ اوں توں بعد ول جیڑھا نا اپݨا ٹائٹل، ہیش ٹیگ، ٹیگ اچھے ݙتے ہن۔ تے ماشاءاللہ ٻہوں اچھا ویڈیو چلدا پئن۔ تے میں تمام دوستیں دا مشکور ہاں، تہہ دل توں شکریہ ادا کرینداں کہ جنہیں میݙے نال دوست سپورٹ کیتی ہے۔ تے اڳوں تے وی سپورٹ ایویں کریندا رہ ویسو، کیونکہ غریب بندے ہاسے، محنت کیتی ہاسے یوٹیوب تے، تے ماشاءاللہ ہݨ تہاݙے محبتیں دے نال اچھی ارننگ آ ڳئی ہے ساݙی ماشاءاللہ۔ تمام دوستیں کوں دعائیں یاد کریسوں، اچھے لفظاں نال یاد کریسوں۔ تے میں نویں ویور کوں آکھساں کہ او وی محنت کرن اور ہیں مقام تے پڄن۔ کہیں غریب دی تساں ہیلپ کریندو، یوٹیوب ویڈیو the watch کریندو اور ہوں کوں ارننگ تھیندی ہے اور او سکھا تھی ویندے تے تہاکوں او دعائیں ݙیسی۔ تے کوشش کیتی کرو کہ ہر یوٹیوبر دی چھوٹے وݙے تے سپورٹ کیتی کرو، کیونکہ ہوندی ارننگ نال اوندا گھر، اوندا ٻال خوشحال تھی ویندن، اچھا کھندن پیندن۔ تے ول جیڑھا نا سی صاف ظاہر ہے اوندے دلوں دعا ہی نکلسی۔ تے فی الحال اجازت گھنے، ملسوں ولا نیکسٹ ویڈیو وچ۔ فی الحال اللہ حافظ۔